لاباس عليكم. J'espère que vous allez tous et toutes très bien. On se retrouve Luma pour une nouvelle vidéo. Une vidéo اللي طلبتو مني depuis longtemps et اللي صراحة أنا je voulais vraiment beaucoup faire حيتاش سي ان SOS cheveux. اليوم غادي نهضروا على 15 البروبليماتيك كابيلير، 15 المشكل اللي عنده علاقة بالشعر بالفروة etc. Je vous ai demandé il y a quelques temps de m'envoyer quel est votre problématique cheveux في الانستغرام ديالي، وداكشي علاش كنقول لكم ديما انه فريمون مهم انكم تبعوني في انستغرام حيت تما فين فريمون نانتيراجيو انصامبل وفين تما كنقدروا نهضروا، تقدروا تعطوني لي زيدي د فيديو اللي تبغيو اكسترا. دونك فريمون كاينه اون تري بيل انتراكسيون سور انستغرام. دونك الا كنتو مازال ما كتبعونيش انستغرام انا كنخلي لكم يسافيش على ليكران. دونك اليوم كما قلت لكم غادي نتريتيو 15 بروبليماتيك كابيلير، 15 المشكل اللي عنده علاقه بالشعر. انا vous savez très bien que je suis experte beauté وكون اليوم غادي نجاوب على كاع الاسئله ديالكم اللي عندهم علاقه بالشعر، سورتو كو حنا في رمضان راح حنا كونفينمون سي لو مومون ايديال باش نتهلاو في الشعر ديالنا ونتهلاو في ريوسنا تو سامبلومون في الدات ديالنا، الشعر ديالنا، البشره ديالنا اكسترا. دونك جيسبر فريمون كانت لا فيديو غادي تفيدكم وانها غادي تعجبكم واننا غادي ندوزو لقيته زوينه اونصومبل. فبركه من الهضره وندوزو ديريكتومون au vif du sujet qui est les problématiques capillaires. Alors كيما قلت لكم هنايا عندي لي problématiques. Donc اول وحده غادي نبداو بها هي que faire pour une chute de cheveux. Donc bien sûr جاو بزاف ديال لي بروبليماتيك وجاو بزاف ديال لي ميساج، ولكن اختاريت 15 باش اختاريت لي 15 اللي فريمون تعاودوا بزاف. ان شاء الله الا كانوا دوت بروبليماتيك نقدر ندير لكم اون بارتي ديال لا فيديو. دونك كيما شفنا alors Karima قالت لي que faire pour une chute de cheveux. Alors pour la chute de cheveux c'est très simple. بدا اول حاجه خصنا نعرفوا منين جايه ديك la chute de cheveux. واش c'est parce que tu utilises un produit اللي ما جاش مع شعرك، ولا parce que tu sollicites trop ton cuir chevelu et du coup il est devenu faible، ولا كيطلق زغبه rapidement، ولا حيتاش عندك une carence en fer، ولا عندك شي نقص في شي فيتامين ولا شي حاجه. دونك انايا اول حاجه نقدر نقول لك انت اللي كتشوفي هاد لا فيديو اللي عندك فريمون واحد لا شوت حاده ديال الشعر، يعني عندك لا شوت توت لاني ماشي بيريوديك وكيطيح لك الشعر بزاف. يعني اشاك فوا تجري شعرك عندك كمه ديال لي شفو هنايا انا نقدر نضحك انك تمشي ديري ان بيلون سونغان باش تشوفي واش ما عندكش اون كارونس في شي حاجه، حيتاش دي فوا لاليمونطاسيون ما كتكونش فريمون ايكيليبري ديالنا وكيقدر هادشي ياثر على لابو ولا الشعر ديالنا et ça peut causer une chute de cheveux. Donc انايا en premier temps je peux te conseiller d'aller faire un petit bilan sanguin باش تشوفي واش ما عندكش اون كارونس في شي حاجه. Deuxième chose, donc il faut savoir que le cuir chevelu اصلا كيطيح الشعر كوتيديانمون. عندنا واحد القدر ديال لي شوفو اللي كيطيح باغ جور نورمال، يعني لا شوت دو شوفو فاش كتكون موديري وصغيره سي ان فينومين كي نورمال حيتاش الشعر ديالنا كيتجدد، كيطيحوا زغبات وكيعاودوا ينوضوا في بلاصتهم زغبات جداد. سي لو سيكل دو في اون فادير دو نو شوفو. ولكن يقدر اوسي تكون ديك لا شوت دو شوفو كيما قلت في الاول السبب ديالها هو ان برودوي نون ادابتي ا تي شوفو. تقدري تكوني كتوتيليزي ان شامبوان لا تونور ديالو ان سولفات trop élevé اللي كيدير لك ان فيت واحد التهيج ديال لو كوير شوفولو واللي كيرخي ليك ان فيت دوك لي بولب اللي عندك هنايا دوكو كيطيحوا وكتولي عندك اون شوت دو شوفو. دونك في اتونسيون او برودوي كو تو يوتيليز اي اساي دوتيليزي دي شامبوان سون سولفات باش ما تهيجيش لو كوير شوفولو ديالك وباش ما ترديش ان بو فيبل وباش تحاولي تحبسي لا شوت دو شوفو. troisième truc واحد غلط اللي كنشوف بزاف ديال البنات في انستغرام ولا في mon entourage كيديرو هو لو ماسك كون ابليك في لي لونغور اي بوينت كيديروه من لا غاسين. هذا البنات غلط كبير كبير كبير. لي ماسك اللي كنلقاو ما عمركم خاصكم ديروهم في لا غاسين، حيت بزاف ديال الناس كيقولوا لي نهيله انا عندي لي شوفو سيك اي دوكو كنديرو باش يغدي ليا الفروه ديال راسي. خاصكم تعرفوا بلي لا كومبوزيسيون ديال دوك لي ماسك اللي كنشريو لي ماسك اون جينيرال راه ما كيكونوش ادابتي le cuir chevelu. نفسر لكم علاش رابيدمون باسكو سي كوميم ان سوجي كي اسي كومبلكس ولا فيه بزاف ما يتقال، ولكن رابيدمون غنحاول نلخص لكم كلشي. لو cuir chevelu est une matière qui est vivante. فيها دورة دموية. c'est une matière qui est vivante. C'est comme la peau, c'est une matière vivante. Le cheveu est une matière qui est morte. C'est des ligaments, on va dire, de kératine qui constituent la fibre capillaire ديالنا، ولكن c'est une matière qui est morte. يعني ما عندهاش un noyau، ما كيدورش لينا فيها الدم. c'est une matière qui est morte. Les masques et les après-shampoings sont des produits اللي la composition ديالهم مديوره على قبل une matière morte. وانتوما كديروا الغلط انكم تمشيو ديروها في une matière اللي هي حيه. donc ça crée des déséquilibres, ça graisse le cuir chevelu كيقدر يدير لكم l'eczéma et كيدير بزاف la chute de cheveux. علاش عاوتاني parce que les masques كيكونوا فيهم majoritairement du temps des silicones, que ce soit des silicones naturels ou des silicones chimiques, c'est la même chose. Les silicones est une matière qui va venir enrober et du coup ça va enrober le cuir chevelu اللي درتوه هنايا.
وغادي يشد لكم لي بور اي دوكو لو كير شيفولو ديالكم ما غاديش يبقى يتنفس الزغبه غتخنق دونك غادي طيح. Pour essayer d'arrêter la chute de cheveux, pour favoriser la pousse, ce que je peux te conseiller ma chérie, c'est d'utiliser des bains d'huile. Donc Anaya Sarha, ça marche super pour moi. Alhamdoulilah, je n'ai pas une chute qui est étalée, on va dire, sur toute l'année. Mais j'ai une chute qui est périodique, qui est à chaque changement de saison. Donc pour arrêter les cheveux, j'utilise des bains d'huile. Zit moutarde ou zit khrouah, ça marche super bien pour moi. Tu peux tester vraiment. Deuxième problématique. Alors Sarah Gatlia, شعر من جذور دهني ومن أطراف جافة. Et هذه c'est واحد le cas on va dire كاين بزاف عندنا في المغرب هي la racine grasse pointe sèche. Donc Anaya, ce que je peux te conseiller, ce que je faisais Anaya Barassi parce que j'ai toujours ce problème là, les racines grasses et les pointes sèches. Anaya, j'utilise mara le rassoul. Donc le rassoul, مادة اللي هي طبيعية اللي غادي تجي تحيد l'excès de sébum uniquement ou اللي غادي تجي en même temps hydrater la fibre capillaire. Donc qu'est-ce que tu peux Anaya, qu'est-ce que je peux te conseiller de faire, c'est que ديري الغسول هو اللي تغسلي به الشعر ديالك et دوزي rapidement على les pointes. عاوتاني واحد النصيحه اللي نقدر نعطيكم الا vous n'êtes pas trop rassoul, utilisez un shampoing pour racines grasses ولكن le mettre uniquement en racine. انا c'est ce que je fais pour mes cheveux, je n'applique jamais de shampoing au niveau des pointes. انا نجيكم تقولوا لي ويلي كتخلي لي بوينت موسخين ما يمكنش. فاش كديروا لو شامبوان ديالكم في لي راسين vous faites mousser كديروا الماء فاش كديروا الماء راه اوتوماتيكمون كيهبط لكم على لي لونغور ديالكم دونك اوتوماتيكمون سا فا لافي فو لونغور. لي لونغور حنايا عندنا ما كيوصلش ليهم السيبوم باسكو اصلا ما كنخليوش عندنا شهر بلا غسيل باش داك السيبوم يهبط لينا حتى لي لونغور. كنغسلو شعرنا مره حتى جوج المرات في السيمانه راه ما كيهبطش لو سيبوم حتى لهنا. دونك vos cheveux هنايا لي بوينت ne sont pas sales, n'ont pas besoin d'être lavés très on va dire بنفس on va dire الطريقه ديال لو كير شوفولو باسكو هنا كتكون غير ديك لا بوليوشن دوك لي برودوي كون utilisé pendant la semaine etc. دونك هادوك ما كيحتاجوش بزاف ديال الغسيل. دونك غير بداك الماء اللي فيه الشامبوان اللي غادي يهبط كون vous allez rincer vos cheveux كافي باش ينقي. اي en même temps غادي تلاحظوا بلي فاش غادي تبداو ديروا هاد الطريقه غادي تلاحظوا بلي لي بوينت ديالكم ما بقاوش كينشفوا بزاف. ثاني حاجه هي الا كانوا عندك لي بوينت ناشفين ولا لي لونغور ناشفين il faut absolument utiliser un masque من مورا الشامبوان. انا صراحه سي سكو جو في طول الوقت ما يمكنش نغسل شعري غير بالشامبوان ونخرج باسكو لو شامبوان سوا فيه سلفات ولا ما فيهش il va venir laver يعني راك tu décapes un tout petit peu tes cheveux. خاصك تردي ليه ديك ليدغاتاسيون اللي غادي يحيد الشامبوان en utilisant un masque. غتقولوا لي نهيله اش ما كتهضريش على ان ابري شامبوان. انايا درت دراسه على لا كومبوزيسيون ديال لي شامبوان لي ابري شامبوان اي لي ماسك اي لي ابري شامبوان 99% 99.99% ديال الحالات كيكون لو ماسك زايدين فيه الماء وكيبيعوه لكم كابري شامبوان. انايا كيجيني ما كيليق حتى حاجه فو ميو اوتيليزي ان بون ماسك اي ان بون شامبوان و تيكوني غادي تلاحظوا الفرق كبير فاش غادي تبداو ديروا هاد الطريقه هذه ديالي. La troisième problématique, Kauter قالت لي cheveux morts après le soin protéine. Alors هذه هي الصراحه رجعت ليا بزاف البنات اللي كيديروا دي ليساج برازيليان ليساج فرونسي جو سي با موا ليساج كيراتين بروتيين تانينو واللي كيقولوا لي نهيله مالوغوزمون درت ليساج وشعري تحرق وطاح ليا كامل وتقرد ليا كامل. Alors malheureusement on a des personnes qui sont malhonnêtes, des coiffeurs qui sont malhonnêtes اللي واخا كيشوفوا باللي الشعر ديالكم ما يتحملش لو ليساج كيديروه لكم كامل او encore pire des fois كيديروا لكم دي ليساج اللي هما عارفين لا كومبوزيسيون ديالهم خايبه وعارفين بلي هما في الاصل خايبين الشعر وكيديرهم كامل لور كليونت. انايا اللي نقدر ننصحكم هو تمشيو عند تو دابور افون دو فير لو ليساج افون ما توصلوا لهاد الحاله هذه بحال اللي قالت لنا كوثر دابا تقلبوا على ان كوافور de renommée qui est compétent. يعني تقلبوا على un bon coiffeur تشوفوا الناس كيقولوا عليه تشوفوا ليكسبيريونس تاع لي كليونت ديالو واش elles sont satisfaites كيفاش داير شعرهم اكسترا. ديروا اون بون ريشيرش ماشي سيروا عند اي واحد وتثقوا فيه وعطيوه شعركم وخرجوا باسكو راهم كيما قلت لكم في الاول مالوغوزمون كاينين دي جون مالونيت. دابا نرجعوا لا بروبليماتيك ديال كوثر اللي هو دارت ان ليساج اللي هو البروتيين وشعرها تحرق وتقرد ويلو ديفوني مور. الوغ malheureusement et je suis vraiment désolée on n'est pas des fées, on n'a pas de pouvoir magique. Le cheveu quand il est mort فاش كيتقرد فاش كيتهرس ما كيبقى فيه والو il faut couper. احسن طريقه pour retrouver une belle chevelure c'est couper حيتاش اصلا كاع لا خليتيه طويل راه كله افيلوشي كله مقرد كله هذا دونك دو توت لي مانير خايب. دونك il vaut mieux avoir des cheveux courts وزوينين على des cheveux longs وخايبين ومقردين وحالتهم هكا افيلوشي سي با جولي. مالوغوزمون هذا هو الحل الوحيد فاش كيكون ان شوفو مور سي دو
couper. Et bien sûr juste après فاش نحيدو كاع ديك لا بارتي اللي morte ديك الساعه نتهلاو باش نعطيو لي بان دويل نديرو دي بون ماسك دي بون برودوي كابيلير باش نتهلاو فيه. Alors la problématique suivante, Rita قالت لنا شعري a été bouclé mais à force de انني كنصبغو تحرك كامل و les boucles sont détruites. Alors malheureusement هادي c'est un fait, c'est une vérité. فاش كيكون le cheveu ondulé ou la bouclé avec le temps, avec les lissages, les lisseurs ou la chaleur, etc. La boucle elle se détend ou qui vraiment le rendu dialogue خايب. Donc les filles, vous ne pouvez pas avoir le beurre et l'argent du beurre. C'est-à-dire, il a des cheveux bouclés, vraiment bouclés, zouinines, les boucles rebondies, etc. Il faut arrêter d'utiliser les produits chimiques et il faut arrêter d'utiliser les appareils chauffants. تحبسوا les silicones, تحبسوا les sulfates, تحبسوا كاع les colorations, décolorations. Les décolorations surtout, elles changent la nature du cheveu qui est bouclé كيرجع ليس بلا décolo. Il faut arrêter les appareils chauffants, tout ce qui est... Bon, c'est chouette de dire rapidement, mais quand je dis appareil chauffant, c'est-à-dire le lissage, le bouclage, etc. Le cheveu bouclé a besoin de beaucoup d'attention et je pense que c'est le cheveu le plus sensible. A besoin vraiment d'être en très bonne santé parce que la boucle de ça ou est plus rebondie. Donc ce que je peux te conseiller, c'est de couper chez les pointes dès qu'il y a un محروق. tu coupes حتى vraiment توصلي لحد انك تكوبي كاع داكشي اللي محروق وتهلاي في شعرك. Comme j'ai dit avant, vaut mieux des cheveux courts que des cheveux longs et خايبين et تعطيهم بلي bains d'huile et les bons masques. Faites poser vos masques. بحال حنا رحنا en confinement, c'est le moment où jamais باش نديرو des bains d'huile, نعسو به بالليل, نفيقو, نغسلوه. الا كنا je sais pas pendant la journée on peut faire poser un masque parce que اصلا ما كنخرجوش ما كيشوفنا حد. Donc c'est vraiment le bon moment. خدي un masque اللي عندك زوين اللي il hydrate très bien اللي عندك في الدار و applique le من هنا ديما des oreilles لتحت وديري ضفيره وخليه le plus longtemps possible sur tes cheveux ou après tu le rinces. C'est des petits trucs qu'on peut adopter notre quotidien qui change vraiment la qualité de nos cheveux. Ce que je fais vraiment, c'est que je fais poser mes masques. Un masque et je le fais poser toute la journée. Je vais filmer, du coup, je vais une petite routine et je vais prendre un masque, je vais le faire poser. Les bains d'huile, c'est très important parce que les bains d'huile, c'est ce qui va hydrater le cheveu. Le bain d'huile, alors, aussi. Alors, مهم انكم تستعملوا un masque et les bains d'huile ensemble. Les bains d'huile بوحدهم ما غاديش يكفيوكم و le masque بوحدو ما غاديش يكفيكم. Le masque en fait il va venir réparer le cheveu من الداخل حيتاش لا le masque كتكون la composition ديالو و la molécule ديالو très fine, c'est-à-dire كيدخل في الزغبه حتى le cortex, d'accord, حتى le cœur on va dire ديال الزغبه. L'huile la molécule ديالها كبيره, du coup malheureusement واخا كيتشرب كيبان لكم شعركم راه شرب الزيت ولكن شرب غير في لا بروميير بارتي ديال الشعر اولا ديال الزغبه اللي هو لو كوتيكول. هذا الزغبه مقسمه على 3 ديال لي بارتي. دونك l'huile elle hydrate و le masque il nourrit et il répare parce que هو اللي لا موليكول ديالو كتكون très fine واللي كتقدر تشرب مزيان وتدخل لو كورتكس وتريباري لو شوفو من الداخل. Alors Hajar Gatlier, j'ai les cheveux gras et c'est saoulant de devoir les laver chaque jour. Une astuce, donc Anaya c'est le rasoul avec juste Tara Dialham, il a vraiment avec les cheveux très gras de la racine jusqu'au point. Il a quand même un degré à partir de la racine. Utilise le rasoul Bordeaux qui est le rasoul partout pour le Maghreb. Alors ce que je faisais, c'est Allah que je faisais tanino, ça fait d'abord شي حاجه très longtemps parce que درت التانينو كان vraiment la racine ديالي elle graissait énormément. يعني كنغسلو اليوم غدا كيصبح بحال دايره ان بان دويل et du coup je devais me laver les cheveux chaque jour et ça me saoulait aussi. donc اكتشفت شي حاجه سميتها الغسول et فاش كنت كندير الغسول كان شعري كيبقى 3 ايام 4 ايام عاد كيبدا يزيد et ça a vraiment changé ma vie et ça a changé ma routine. donc vraiment le rassoul un tajriba c'est quelque chose qui est génial. Nada Gakiye, vitamines pour les cheveux au Maroc. Donc Anaya, vous savez que je prends des vitamines pour mes cheveux, mais je n'en prends pas beaucoup. Qu'on a de la biotine uniquement. Donc la biotine, quand on les parapharmacies, je pense les pharmacies aussi, de Barakina un peu partout. Ça, elle a marché super bien sur moi. Elle m'a fait pousser les cheveux parce que je pense que la radie تلاحظوا بلي vraiment شعري راهم طوال, شعري راه طوال, alors que يلاه قطعته. vraiment يلاه قطعته. شوفوا حداش ولا كيوصل. كنقطع شعري très souvent انايا parce que كيغسل حيد les points vu que je colore et je décolore mes cheveux, donc forcément mes cheveux من التحت كيتغردوا شويه. ما كنخليش ديك لا فورش تكبر. une fois كتبان لي لا فورش كنقطع غير شويه في الدار, كناخذ المقص
كندير هكا كندير هكا كنقطع تك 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 فريمون غير شي شويه غير باش نقي داك التحتاني شويه ديال الشعر. اي بور ريفينير او على فيتامين دونك لا بيوتين انايا مكنتي انني نطول شعري لاحظت بلي لا ماس ديال شعري تكثرات وبلي وليت كنخرج بواحد لو فوليوم اكستريم في شعري فريمون شعري انايا افون دو كومونسي لا بيوتين و افون دو كومونسي اوسي لويل دو موتارد و لويل دو ريسان شعري كان كيخرج ايبر ميغا بلا من مورا الدوش باسكو جافي با دو فوليوم ومن نهار بديت يوتيليزي لا بيوتين وبدا كيبان وان فيت لي زيفي د لا بيوتين في شعري ولا كيخرج هكا كاع من فوق اي افيك بوكو دو فوليوم اي افيك بوكو دو ماس يعني كنحسيت بلي شعري فريمون ولا كتيف كثر اي سي فريمون تري بيان دونك انا جو لا كونساي ا 100% il coûte beaucoup moins cher على داكشي اللي كان دوك لي كومبليمون اليمونتير اللي كنلقاو كيتباعوا ان بو بارتو عند لي مارك. الوغ ايمان قالت لي اس او اس بيليكول دونك هادي حتى هي رجعت بزاف القشره لي بيليكول بدلت الشامبو خرجوا لي بيليكول بدلت هادي خرجوا لي بيليكول شعري كيحك لي خرجوا لي لي بيليكول عندنا كاملين اي كيجيو دي مومون اللي كيخرجوا فينا كاملين دونك انا غنعطيكم مون اسيس حيدو لكم دوك لي شامبوان انتي بيليكولير عرفتوا لي شامبوان انتي بيليكولير فاش جي كومبري باش مصايبين جيتي شوكي والله حتى جيتي شوكي. بون جو بارل دي شامبوان انتي بيليكولير اللي كنلقاو في مرجان راكم فهمتوني علاش كنهضر. لا كومبوزيسيون اي جوست ديغولاس دا شامبوان اللي كيزيد يهيج لكم لو كوير شيفولو انكور بلوس اي سي اون كاتاستروف. انا ندير لكم واحد الحل ناتوريل رخيص بزاف ساهل اللي هو خل التفاح انا هو اللي كندير فرانشمون parce que نشوف بلي ولا بحال mon cuir chevelu devient un peu plus irrité je sais pas مع les appareils chauffants ولا شي حاجه كندير خل التفاح et ça marche du tonnerre. Donc comment vous allez l'utiliser? Vous allez laver votre cheveu عادي في الدوش ماسك هذا شامبوان ماسك شللو وفي التشليله الاخرى vous allez diluer خل التفاح مع الماء بارد وغادي تكبوه de la racine jusqu'au pointe وغادي تخليوه ماليش تعاودوا تشللوه بالماء صافي غادي تخرجوا من الدوش فوزالي لي سوري اكسترا. في الاول غادي يجيكم الخل ديال التفاح شويه ريحته مجهده ولكن نو فوز انكيتي با اون فوا شعركم تينشف الريحه السيفابور ما كتبقاش. غادي تلاحظوا ثلاثه ديال الحوايج غادي تلاحظوا بلي شعركم ما بقاوش فيه لي بيليكول ما بقاتش القشره غتلاحظوا بلي شعركم ولا très brillant خل التفاح كيعطي واحد لا بريونس للشعر انكرويابل اي غادي تلاحظوا بلي شعركم فريمون très دو من هاد الجهه فريمون غادي تلاحظوا بواحد الرطوبه منها ما كاين. بقاو كلكو بيتيت بروبليماتيك غنحاول نخيطيهم رابيدمون باش لا فيديو ما تجيش طويله بزاف. دونك بشرى قالت لي entretien après une décoloration ratée qui a cramé nos cheveux. Donc فاش tu fais une décoloration راني ديما كنقولها لكم sur Instagram décoloration égale entretien. شعركم خاصكم ضروري تردوا ليه البال و il faut bien l'entretenir حيت الشعر كيولي demander beaucoup d'hydratation et beaucoup de réparation après une décoloration حيت décoloration هي الديكاباج بالعربيه كيفاش كيقولوا ليها كتحيد tout simplement la mélanine du cheveu et le cheveu devient plus sec. Donc comment tu peux l'entretenir tout simplement en ayant une routine capillaire adaptée. غادي تختاري une gamme كيراستاز Olaplex n'importe laquelle على حسب طون بودجي مهم une gamme اللي تكون ريش اللي تكون لا كومبوزيسيون ديالها زوينه واللي تكون ادابتي لي بيرسون qui ont fait des ombrés ولا des balayages ولا une décoloration. Et il faut تبعي ديك لا روتين à la lettre. Donc pour une personne qui a une décoloration كنصحها un bon shampoing, un masque qui va hydrater en profondeur et qui va nourrir le cheveu, un après on va dire un après qu'est-ce qui se met déjà avec le spray ou la crème on va utiliser من مورا الدوش يعني un leave-in conditioner ضروري pour hydrater le cheveu, c'est quelque chose de très important, et un sérum ou une crème thermoprotectrice là كتصايبي شعرك ضروري. Il faut protéger les cheveux encore plus les cheveux qui sont décolorés mais la chaleur, et au final خاص ضروري un sérum de finition, un sérum qui va venir redonner du rebond des cheveux et un sérum qui va venir les hydrater en profondeur. إلا ما بغيتيش تشري un sérum من المحلات التجاريه تقدر تستعمل l'huile de coco. انا سكو جوتيليز مره je mets un tout petit peu vraiment riche شويه ما تكتريش un tout petit peu ديرها في tes cheveux. L'huile de coco elle est absorbée très vite parce que la molécule ديالها كتشبه شويه la molécule ديال notre sébum, donc elle est absorbée elle s'absorbe très vite من طرف الشعر et elle hydrate très bien.
Alors أسرا قالت لي حلول للشعر الناشف عندي زغبة رقيقة بزاف. دونك الحل للشعر الناشف هو c'est exactement ce que je viens de dire, c'est bien hydrater les cheveux, les masques يكونوا زوينين, les bains d'huile et faire poser le masque longtemps pendant la journée et aussi utiliser des shampoings sans sulfate. هادو هما les secrets on va dire des cheveux hydratés, souples et soyeux. Sa Beauty قالت لي moi mon problème depuis que j'ai coupé mes cheveux leur longueur est limitée donc j'ai compris que شعرها ما كيطوالش دغيا. Alors il faut savoir que فاش كيكون الشعر ديالكم متضرر واخا كيطوال ما كيبانش لكم بلي كيطوال. علاش؟ فدابا انا هنا نقولوا عندي لي بوينت. لي بوينت كيسكو سا فو دير؟ فاش كتكون اون بوينت الزغبه غادي تقسم على جوج وإلا ما قطعتوهاش ديك الساعه ديك القسمه غتبقى غادا وكتكبر كتكبر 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 وكتطلع يعني كتطلع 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 حتى هاد الوقيته كيتهرس اي دوكو واخا كيطوال شعركم ما كيبانش لكم بلي راه كيطول باسكو ديك لا بوينت وديك لا فورس كتبقى غادا وكتطلع كتهرس لكم لي شفو واخا هي ما يطوال كيبان لكم راه يلستاغن. هادي دو ان هي قالت لي بلي ال فيان دو كوبي سي شفو لي سا فو دير كو شعرها كيطوال مي بشويه. دونك انا سكو جو بو تو كونسيي بور ان بو فافوريزي ديك لا بوز هي اول حاجه ديري لي بان دويل او نيفو دو كران اي دي زويل كي سون اوتو اون فا دير ستيمولون بحال l'huile de moutarde. L'huile de moutarde elle est excellente. بناتي تيقوني بلي زيت الموطارد فريمون انايا c'est mon je sais pas كي غادي نقول لكم c'est mon secret beauté, c'est l'huile pour moi اللي خاصها تكون في كاع الديور اللي بغات الشعر ايطوال ويولي قوي ويولي كتيف. علاش؟ l'huile de moutarde غادي تزيد تخلي لكم لو كير شوفو ديالكم غادي تحرك الدوره الدمويه ان تروك دو فو. Surtout, il a vous la combiner avec زيت الخروع اللي معروف اللي لها لي فيرتو انها كطول الشعر. Donc il a un bain d'huile composé de huile de moutarde et huile de ricin. Sachez que la fdar عندكم vraiment un élixir de pousse incroyable. هادي de deux شنو تقدري ديري عاوتاني pour favoriser la pose des cheveux et je pense que راني déjà دايره لكم une vidéo par rapport à ça, je vous la mettrai en barre d'infos الى لقيتها. Donc tu peux faire des massages crâniens. Les massages crâniens مهم ديري اي حاجه اللي كتحرك الدوره الدمويه هنايا باش تغدي الشعر ديالك وتغدي البصيله ويطول لك لو شفو. دونك ديري دي مساج هكايا بيديك اي بيان سور ماشي اون غرات غادي تجي وغادي تحركي هكايا. هادي الطريقه ديال لو مساج خاصك تحركي الفروه د الراس ماشي تحكي تهردي لو كير شوفولو بالعكس tu vas faire l'effet contraire, tu vas l'irriter. Donc c'est comme ça que tu peux faire. ما تغسليش شعرك بالماء سخون غسليه ديما بالماء دافي وفي الاخر ديال الدوش ديري عليه ان جي دو فرويد pour stimuler عاوتاني ديك لا سيركيلاسيون سانغين. Donc voilà انا pour moi هادو هما les secrets et les bases pour avoir des cheveux longs وزوينين. Alors Salma Gatlia, est-ce qu'on peut garder le bain d'huile toute la nuit? Alors je sais que Kéline bzaf des notes qui sont mitigées par rapport à ça. À Nasaha, j'ai fait des recherches et je n'ai concrètement pas trouvé quelque chose qui prouve à 100% que le bain d'huile marche l'huile كامل في الشعر. يعني quand je dis l'huile c'est 7 heures ou les 6 heures de sommeil. Donc Anaya, je le garde. Alhamdoulilah, je n'ai jamais eu de problème de chute de cheveux ni quoi que ce soit. Parce que bien sûr كونوا متاكدين انه les huiles sont des huiles qui sont naturelles à 100%. ماشي دوك les huiles ديال لي مارك اللي كنلقاو دي زام دوك اللي بحال كتلقاو في مرجان كارفور اكسترا كيتباعوا داك كيكونوا بوغي دو سيليكون. اي لو سيليكون الا درتوه في الفروه ديال الراس عقلوا شنو قلت لكم في الاول ديال الفيديو يفا بوشي لي شفو. الا خليتوه ليه كامل كاع خلاص غادي يطيح لكم الشعر كامل. دو دي زويل 100% naturel, première pression à froid comme ça تكونوا متاكدين انهم الا ما نفعوكمش ما يضروكمش. انا le bain d'huile toute la nuit je ne suis pas contre, je le fais tout le temps. كنديرو 1 à 2 fois par semaine et ça marche super bien pour moi. Donc انايا personnellement, je sais qu'il y a beaucoup de gens qui sont contre. انايا personnellement je ne le suis pas parce que ça marche très très bien pour moi et je ne suis pas contre tout simplement. Alors Iman dit que j'avais des beaux cheveux, mais j'ai changé le shampoing plusieurs fois, alors d'abord ils sont devenus horribles. Alors je pense que quand tu changes le shampoing, parce qu'il y a des shampoings qui sont à base de sulfate, et le sulfate, le sulfate, il va décaper ton cheveu, il va décaper vraiment. Le sulfate, les détergents, les produits qui imaginez, le liquide vaisselle ou c'est horrible. Ou qu'on fait كنغسلو المواعين ديال بحال كيبقاو حورش à cause du liquide vaisselle. Et bah c'est la même chose, c'est le même composant. Le sulfate هو اللي كيكون في liquide vaisselle هو اللي كيديروا لنا مالوغوزمون في لي شامبوان حيت كيكوت با شير كيتقام على لي مارك ديال هير كير vraiment pas cher. Donc chez les qui déroulent malheureusement. Donc Anna, ce que je peux te conseiller c'est d'utiliser des shampoings sans sulfate pour aller chauffer le farc et hydrater les cheveux. Que d'abord j'estime qu'ils sont vraiment nashfin et ternes. Utilise des bains d'huile pour les hydrater. Utilise des bons masques pour les nourrir de l'intérieur ou de le cortex.
Alors Mira قالت لي انا mon problème c'est que je ne peux pas m'en passer et là le lisseur mais يحرق ليا mes cheveux. Donc انا ce que je peux te conseiller si tu es accro au lissage, attends واحد شي شويه, arrête les bon غادي تصبري واحد شي شويه, واحد شهرين حتى 3 شهور غادي تصبري و tu ne vas plus utiliser d'appareil chauffant حتى يبان لك بلي شعرك تحسنات لا كاليتي ديالو. وبيدمان في دوك لي 2 ولا 3 mois utilise des bains d'huile, utilise des masques, utilise واحد لا روتين الشعر اللي غادي تغديه باش ترضي en fait la santé de tes cheveux. Et فاش تبان لك بلي لا سونتي ديال تي شفو رجعات تقدري ديري ان ليساج. دونك بور لي ليساج انايا راه جو نو سوي با كونتر باسكو انا جون اي في ان جون اي صراحه كانت اون تري تري بيل اكسبيريونس. درت تانينو ولا لا تانينو بلاستي. تانينو انا درتو صافي دابا ان ولا ان اي دمي, دابا مشى لي في ديالو, ولكن الا جاتني الفرصه انني نعاودو جو نديري با نو باسكو il m'a quand même un peu changé la vie. شعري كان ديما زوين, ديما بريون, هيدراتي, زعما ما شفتش منه شي حاجه اللي خايبه ابار انه في الاول il a graissé mes cheveux. Après, le kératine, je suis contre. Le kératine, elle a bourré de formol et كتهلك الشعر et كتهلك لكم le cuir chevelu. je suis contre. Il y a des coiffeurs qui يقولوا بلي la kératine زوينه, mais انا personnellement je suis contre. البروتين حتى هو انا ما جربتوش, ولكن عندي اون كوبين اللي كديرو ديما صراحه اللي شعرها فريمون غزال بزاف. et du coup voilà, انايا ce que je peux vous conseiller c'est le lissage brésilien parce que اختي دارتو et اختي غادي تعاود ديرو dans pas longtemps parce qu'elle a adoré. حتى هي elle était accro au lisseur parce qu'elle a beaucoup de volume, elle a adoré, ça a changé sa vie. ودارتو شعرها بالعكس بقى هو هذاك زوين, با دو فورش كي طوال, زعما فريمون بقى هو هذاك. وانايا فيو كو جربت التانينو جو بو vous conseiller le tanino, mais à part هاد جوج اللي انا جو ني با تيستي je ne peux pas les conseiller. ولكن si vous êtes accro زعما فريمون ما تقدوش تخليو شعركم او ناتوريل, لو ليساج كيبقى احسن من utiliser un lisseur chaque 2 jours. ولا كانت هذه هي لا 15e بروبليماتيك ديال هاد لا فيديو. فراسكم صافي 1h15, انت دابا في المينوتير 1h15 وانا كنبلبل وراني صايمه, راني شحفت فريمون. مي جيسبر انه هاد لا فيديو هادي فاتكم, انها ما جاتكمش طويله بزاف. بيان سور ما نخليش فيها ساعه, غادي نقص منها ضروري باش ما نطولش عليكم. دونك جيسبر فريمون انكم استفدتوا معايا وانكم دوزتوا وقيته زوينه معايا, وانني نكون جاوبت على لا ماجوريتي ديال الاسئله ديالكم. عارفه بلي كاينين بزاف ديال الاسئله اخرين, ولكن ان شاء الله جو فو برومي انه الا جاني طلب عليهم في انستغرام سي سيغ انني غندير لكم اون بارتي 2 دي بروبليماتيك اللي ما هضرناش عليهم في هاد لا فيديو هادي. انا vous savez que tout ce qui est capillaire, tout ce qui est cheveux, c'est quelque chose qui me passionne, j'aime beaucoup. et d'ailleurs راكم كتشوفوها كنبدل بزاف اللون ديال شعري etc. et je m'intéresse beaucoup à ça, كندير des formations على les compositions chimiques ديال les produits. donc c'est vraiment quelque chose qui me passionne et ça me tenait à cœur انني ندير لكم هاد لا فيديو هادي ونفيدكم معايا ونبارطاجي معكم en fait داكشي داك الولاد ديالي البسيط اللي عندي بارابور ا سا. donc j'espère vraiment que هاد لا فيديو هادي تكون عجبتكم. الا عجبتكم ما تنساوش تشجعوني بان تي لايك وشاركوا القناه الا كملتم معنا هاد لا فيديو حتى الاخر مازال ما شاركتوش. فانا جو فو دي énormes bisous, نتلاقاو très prochainement ان شاء الله pour une nouvelle vidéo هنايا على القناه. gros bisous, bye.